هاڻي هڪڙو مان توهان کي سوال ڏيان ٿو ان جو جواب ڏيو ٺيڪ آ. هڪڙو همراهه ويٺو آ ان جي سامهون ايترو پنڌ پري 5000 جو نوٽ پيو آ هاڻي اهو ڇو نٿو کڻي؟ نه نه غلط اهو منڊو آ. فلمان کي ڇڏيو انڊيا منڊيا کي ڇڏيو ڏسڻا اٿو پاڪستاني سنڌي فلما ڏسو ڊائلاگ ٻڌايان بهرام خان جو وير. گڏهه جي پڇ تي پير. لڪايو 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 لڪايو. لڪا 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 خير ته بابا مسئلو ٿي ويو وڏو مسئلو ٿي ويو بابا. اچ ڇا مسئلو؟ معافي لڪا بابا مسئلو گهرو يار ڪاٿي خود ڪري يار ڳالهه ڇا آهي؟ کيدي ۾ جڳهه ٿي مان کيدي ۾ لڪا. موبائل اري بابا بس مان لڪا بابا مان هتي لڪا هتي هتي ڏس ته بابا مسئلو گهرو آهي يار گهرو آهي پهريون ٻڌا سهي. بابا مسئلو گهرو آهي مهرباني ڪر مان کي ڳالهه ٻڌا مسئلو ڇا آهي جو بابا مسئلو گهرو آهي بابا مان کي لڪا بس. ڪجهه مسئلو به ناهي تو ڪوئي ڪجهه به نه ڪندو هي هي مانجا ماڻهو بيٺا آهن مان هي مان توکي ڪوئي به ڪجهه نه ڪندو پر ٻڌا ڳالهه ڇا آهي. مسئلو اهو آهي يار مان سهڻو ٿي پيو آهيان ماڻهو نظر نه هڻن مان کي. گانء ڀلي ڪيڏو ئي مٿي اڏري ڪبوتر ٿي ويندو ڇا؟ هت پريشان ڪندا اسان کي. اڙي اڃا آيو آهين.